أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل التاسع في الأمر. توققۇزىنچى پەسىل ئەمر ھەققىدىدۇر دەيدۇ ئەمدى. ئەمر. ئەمر دېگەن نېمە؟ بۇيرۇق دېگەن گەپ. يەنى بۇيرۇقنىڭكى ھەققىدىكى نېمە ئۇ؟ پەسىل بۇ، توققۇزىنچى پەسىل دەيدۇ ئەمدى. ئەمدى بۇيرۇق. بۇنىڭكى ئەمدى ئەرەبچىدە ئەل ئەمرۇ دەيدۇ، يەنى ئەمرۇن، ئەمما ئاۋامىرۇن دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇيرۇق دېگەن گەپ. ئەمدى ئەمرنىڭ ئىككى خىل مەنىسى بار. بىرسى ئەمر دېگەن بۇيرۇق دېگەن گەپ. يەنە بىرسى نېمە؟ ئىش دېگەن گەپ بولىدۇ. بۇيرۇق دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى جەمئىسى ئاۋامىر كېلىدۇ. ئەمدى ئىش دېگەن مەنىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئەمرۇن، ئۇمۇرۇن دېگەن نېمىدە، جەمئىيدىچۇ كېلىدۇ، يەنى پۇئۇلۇن ۋەزنىگە بىنائەن. بۇ يەردە ئەمدى ئاۋامىر، يەنى ئەمر ھەققىدە، ھېلىقى ئەمر ھەققىدە. يەنى ھېلىقى ئەمر ھەققىدە دېگەن نېمە دېگەن گەپ؟ ھېلىقى بۇيرۇق. يەنى بىز يۇقىرىدا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭكى، مانا دېگەن بۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى چۈشىنىشتە ئۇنىڭدا بولغان بىر قانچە قائىدىنى بىلدۇق. مەسىلەن، قۇرئانى كەرىم ياكى ھەدىسى رەسۇلۇللادا ئۇ لەپزىنىڭ ئۆزى، ياكى ئاممۇ، خاسمۇ، ياكى بولمايدۇ، مۇشتەرەكمۇ، ياكى مۇجمەلمۇ، ياكى سەرىھمۇ، ياكى كىنايىمۇ، ياكى مەخپىيمۇ، يا مۇشكىلمۇ، ياكى مۇتەشابىھمۇ، ياكى خەپىيمۇ، ياكى زاھىرمۇ، ياكى نەسمۇ، يا ئىقتىزائىي نەسمۇ، يا ئىشارەتىي نەسمۇ، يا دالالەتىي نەسمۇ. بۇنى ھەممىنى بىز نېمە قىلىپ بولدۇق ئەمدى؟ يۇقىرىدىكى دەرسىمىزگە ئاساسەن ئوقۇغاندىن كېيىن بۇنى ئاساسىي جەھەتتىن بىلدۇق. بىلگەندىن كېيىن بىز ئەمدى بۇنىڭغا قارىتا قۇرئاننى مۇشۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئەمدى چۈشەنگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاغا بىز ئەمەلچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنى چۈشىنىپ تۇرۇپ، بۇنىڭ ئىچىدىكى دېيىلگەن گەپنىكى ھەممىسى نېمە ئەمەس؟ مانا خەۋەر ئەمەس. ما ئانداق بوپتۇ، مانا مانداق ھۆكۈم چىقىرىمىز دېگەنلىكچۇ ئەمەس. ئۇنىڭكى ئىچىدە بۇيرۇق ۋە نەھىدىن ئىبارەت بولغان، يەنى ئاللا تائالا بۇيرۇغان ۋە توسقان نەرسەچۇ ئۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ قۇرئان ۋە ھەدىستىكى مەن ئەمر دەۋاتقان بۇيرۇق مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ قانداق چۈشىنىمىز؟ بۇ قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ مانا پەسىل دەيدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە بىر قانچە يەرلىرىدە نېمىلەر بار؟ بۇيرۇقلارچۇ بار. مۇئمىن مۇسۇلمانلارنى مانا ما ئىشنى قىلىڭلار دەپ. شۇنىڭدەك ما ئىشنى قىلماڭلار دېگەن نېمىلەر بار؟ يەنى نەھى دەيمىز، يەنە بىر تەرەپتە نېمە؟ بۇيرۇق. يەنى قىلماسلىقنى بۇيرۇدى. مانا بۇ نېمىلەر بار؟ بۇيرۇقلارچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ بۇيرۇقنىڭكى ئۆزى مانا بىزگە نىسبەتەن قانداق بىر ھۆكۈم، قانداق بىر مەزمۇننى ئىپادىلەيدۇ؟ يەنى قەتئىي قىلىش كېرەكمۇ؟ يەنى ۋاجىپ، يەنى پەرزمۇ؟ يا قىلمىساقمۇ بولامدۇ؟ قىلغىنىمىز ياخشىمۇ؟ يەنى بۇ قانداق؟ مانا بۇ قانداق بولىدۇ؟ دەيدۇ. ئەمدى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا ئىنسانلارغا بۇيرۇپ ۋە ياندۇرغان ئىشنىڭكى ئۆزى، بىرسى نېمە ئۇ؟ ئاۋامىر. يەنە بىرسى نېمە؟ مەنھىيات. مانا ئىككى قىسىم. بۇ يەردە ئەمدى مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ باشتا بۇيرۇقنىڭ گېپىنى قىلىپ، ئۇنىڭدىكى نەھىنىڭ گېپىنى قىلىدۇ. نېمە ئۈچۈن بۇيرۇقنى ئىلگىرى قىلىدۇ دېسە، چۈنكى بۇيرۇق دېگەن نېمە ئۇ؟ ۋۇجۇدىي. يەنى بار نەرسە. نەھى دېگەن يوق. ئۇ ۋۇجۇدتا بولغان نەرسە ھەممىدىن باشتا بولىدۇ دەپ، يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇنى؟ ئەمرنىچۇ ئىلگىرىچۇ قىلىدۇ. ئىلگىرى، يەنى باشتا تەرتىپ بېرىشتە مۇشۇ گەپنى باشتىچۇ قىلىدۇ. خوش، ئەمدى بۇنىڭكى تۈرلەش مەسىلىسىدە ئەمەرە يەئمۇرۇ، ئامىرۇن مەئمۇرۇن، يەنى بۇيرۇدى، بۇيرۇيدۇ، بۇيرۇماق، ئەمرەن دېگەن نېمە قىلماق؟ بۇيرۇماق دېگەن نېمە ئۇ؟ مەسدەر. ئەمدى بۇ يەردە ئەمرەن دېگەن گەپ، شۇ ئەمرەندىن، مەسدەردىن چىققان بىر ئىسىم. ئىسىم بولىدۇ. ئىسىم بولغاندىكىن بۇ ئېتىباردا ھازىر دېگىنىمىزدەك بەزى ئەمرلەر نېمە دەپ كەلدىكەن؟ بۇيرۇق دەپ، يەنى قەرىنىگە قاراپ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەمر دەپ كەلسە، پېئىل ئۇمۇر دەپ جەمئىيسى كەلدى، ئىش دېگەن نېمىدە كېلىدۇ؟ مەنىدە كېلىدۇ. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە بولدى ئەمدى؟ مۇشتاقچۇ بولدى. ئەمدى بۇنىڭكى ئۇسۇل پىقھى ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھتىكى مەنىسى نېمە؟ چۈنكى ئۇسۇل پىقھى ئالىملىرىمىز قۇرئان ۋە ھەدىستىن ھۆكۈم چىقىرىدۇ. ھۆكۈم چىقارغاندىن كېيىن، يا ئانداق قىپتۇ، مۇنداق بولىدىكەن، ئانداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن دەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ چىقارغان ھۆكۈمنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە قانداق ھۆكۈملەرنىڭ ئۆزى ئەمر، يەنى بۇيرۇق بىر شەكىلدىكى نېمە بولىدۇ؟ مانا ھۆكۈمچۇ بولىدۇ. يەنى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ ئۇسۇل پىقھى ئالىملىرى نېمە دەپ چۈشىنىمىز؟ بۇ نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم. الأمر في اللغة قول القائل لغيره افعل دەيدۇ. ئەمدى ئەمر لۇغەتتە، يەنى بۇيرۇش دېگەن مەنىنىڭ ئۆزىدە ئەسلى لۇغەتتە نېمىدۇر؟ بىر دېگۈچىنىڭكى سۆزىدۇر باشقىسىغا. يەنى ئۆزىدىن باشقا بىر ئادەمگە نېمە دېگىنىدۇر؟ ئىپئەل دېگىنىدۇر. يەنى لۇغەت مەنىسى بۇيرۇدى دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپتۇ؟ يەنى بۇيرۇدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى باشقا بىر ئادەمنى بىر ئادەم بىر ئىشنى قىلىشقا بۇيرۇپتۇ. مەسىلەن، ئوقۇ، يە، ئۇخلا، ماڭ، تۇر دېگەن گەپنىڭ ھەممىسىنىڭ ئىچىدە نېمە بار؟ بىر قىلىق بار. يەنى مېڭىش، يېيىشتىن ئىبارەت بولغان شۇ قىلىقنىچۇ قىل دېگەنچۇ بولىدۇ لۇغەت مەنىسى. يەنى بۇيرۇدى دېگەن لۇغەت مەنىسى شۇ، ھە، بۇيرۇغان بولسا بىر ئىشنى قىلىشقا بۇيرۇپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ لۇغەت مەنىسى. ئەمدى شەرئىيدىچۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ شەرئىيىتى بۇيرۇق دەپ كەلسە نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىيدە تەسەررۇفۇ ئىلزامىل فىئلى ئەلەل غەيرى. ناھايىتى قىسقا. يەنى ئىسلام دىنىمىزدا بۇيرۇق، يەنى ئاللا بۇيرۇپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپتۇ دەپ ئاشتاق كەلگەن بولسا، بىز بۇنى نېمە دەپ چۈشىنىمىز؟ يەنى ئۇسۇل پىقھى ئۆلىمالىرىمىز قائىدىسىدە. مانا ئەمر ئىسلام دىنىمىزدا بىر قىلىقنى ئىلزام قىلىشنى تەسەررۇپ قىلىشتۇر باشقا ئادەمگە. يەنى بىر ئادەم بىر ئىشنى قىل دېدى. مەسىلەن، ئاللا تائالا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئىشنى قىلىڭلار دېدى. قىلىڭلار دېگەندىكى شۇ قىلىشتىن ئىبارەت بولغان بىر قىلىق بار. مەسىلەن، ناماز، زاكات، ياخشى ئىشنى قىلىش دېگەن. شۇ قىلىقنىڭ ئۆزىنى ئىلزام قىلىدۇ. يەنى نېمە قىلىدۇ؟ ئەلزەمە يۇلزىمۇ دېگەن گەدىنىگە ئارتىدۇ دېگەن گەپ. ئارتىشنى نېمە قىلىش؟ ئۇ چاغدا بۇنى ئىشلىتىش. مانا ئۇ يەردە ئاللا تائالا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنىڭكى ئۆزىنى قانداق قىلغان گەپ؟ مانا ما ئىشنى قىل دەپ، سەن مېنىڭ بەندەم بولغاندىكىن، سەن مېنىڭكى مەخلۇقۇم بولغاندىكىن، سەن مېنىڭ مۇلكۇم بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولۇش ئېتىبارى بىلەن سەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەندىكىن، سەن بۇنى ئەمدى نېمە قىلىشىڭ كېرەك؟ گەدىنىڭگە بىر قىلىقتىن ئىبارەت بولغان نەرسىنى قىلىش شۇ نېمە؟ ئىلزام، يەنى ۋاجىپ. شۇ ئىلزام بولغان شۇ قىلىقنىڭكى ئۆزىنى مانا ئۇ غەيرىگە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىلزام قىل دەيدۇ. مانا مۇشۇنى نېمە قىلىدۇ؟ ئىشلىتىش ھەققى. بۇ ئىشلىتىش ھەققى كىمنىڭكى خاس؟ پەيغەمبەر ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى ئاساسەن كىمگە خاس؟ ئاللا تائالاغا خاس. ئاللا تائالاغا خاس بولغاندىن كېيىن، مانا بەندىلەرنى ئانى قىلىڭلار، مانى قىلماڭلار، بۇنى قىلىڭلار، ئۇنى قىلماڭلار دەپ، مانا مۇشۇنداق تەسەررۇپتا بولغان ئىشلىتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىلزامدىكى ئۆزىنى، مانا غەيرىگە تەسەررۇپ قىلىپ، ئانى قىلە، مانى قىلما دېيىشنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىسلام دىنىمىزدا ئەمر، يەنى بۇيرۇقچۇ دەيدىكەنمىز. مانا بۇنىڭكى تەرىپى مانا مۇشۇ. مانا مۇشۇ مەزمۇندىكى، مانا ئىسلام دىنىمىز شەرىئەت، ئىسلامدا بۇيرۇق دېگەن نېمە دەپ كەلسە، مۇشۇ لەپزىنىڭ ئۆزىنى ئەينەن بىر جاۋاب بەرسەك، 100% جاۋابچۇ بەرگەن بولىمىز. ئەمدى بەزى ئۇسۇل فىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە ئەمرنىڭكى ئۆزىنى ھەر خىلچۇ چۈشەندۈرىدۇ. لېكىن مەزمۇنى نېمە؟ ئوخشاش. تەسەررۇپ، يەنى لەپزىنىڭ ئۆزى تەسەررۇپ، يەنى ئىشلىتىدۇ. ئۇ لەپزىنى بۇنى ئىشلىتىپ قويىدۇ. بەزىلەر ئاسان قىلىمەن دەپ، يەنە بەزى تېخىمۇ قىسقا قىلىمەن دەپ، بەزىلەر نورمالراق بىر تەلەپپۇز ئىشلىتىدۇ. ئەمما ئۇنىڭكى مەنىسى مۇشۇ مەنىنى بىلدۈرىدۇ. يەنى قا مەنىنى، يەنى بۇيرۇق دېگەن شەرىئەت ئىسلامدا بىر بەندىنىڭكى گەدىنىگە بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزىنى ئىشلىتىش ھەققى. بۇنى قىلە، قىلما دېيىشنىڭ ھەققىنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى مانا بۇيرۇق دەيدىكەنمىز. مانا ئاللا تائالانىڭكى ئىنسانلارنىڭكى ئۆزىنى ناماز ئوقۇڭلار، زاكات بېرىڭلار، ھەج قىلىڭلار، روزا تۇتۇڭلار، ياخشىلىق قىلىڭلار، ئاتا-ئانىغا ۋاپا قىلىڭلار، مانا، مۇشۇنداق زۇلۇمغا قارشى تۇرۇڭلار، مۇستەملىكە بولۇپ قالماڭلار دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا بىزگە بۇيرۇق قىلىپ قۇرئانى كەرىمدە نېمە قىلدى؟ بۇنى دېدى. دېگەندىن كېيىن شۇ بۇيرۇقنىڭكى ئۆزى مەن، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئۆزى بۇنىڭكى ئۆزىگە گەدىنىگە مانا ئىلزام قىلىپ، ئۇنى قىلمىساڭ بولمايدۇ دەپ تەسەررۇپ قىلىشتىكى ھەققى مانا كىم ئۇ؟ ئاللاغا خاس. ئانداق بولغاندىكىن ئاللا مۇشۇنى قىلدى، بىز ئۇ چاغ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئاللانىڭ بۇيرۇقى دەيمىز. يەنى بۇيرۇق دېگەن گەپچۇ مانا مۇشۇ بولىدۇ. ئەسلى بۇيرۇق دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز ئالدىرماي تۇرۇپ، ئالدىرماي، مانا ئويلانساق، مانا مۇشۇنچۇ بىلدۈرىدۇ ئەمدى، مۇشۇ چۈشەنچىنى. ئەمدى ۋە دېدى بەزى ئىماملار، يەنى ئۇسۇل پىقھى ئالىملىرىنىڭكى بەزى ئىماملىرى شۇنداق دېدىكى، جەزمەن مۇراد ئەمر بىلەن. مانا قۇرئانى كەرىم يا ھەدىس رەسۇل بۇيرۇق دەپ كېلىدۇ. شۇ يەردىكى بۇيرۇق بىلەن بولغان نېمە؟ مەقسەت خاس بولىدۇ ما سىيغىغا. يەنى بۇيرۇق دېگەن گەپنىڭكى ئۆزى پەقەت مۇشۇ سىيغىغا كېلىشى كېرەك. يەنى ئەمىردىن ئىبارەت بولغان ئىپئەل. مانا مۇشۇنىچۇ بولىدۇ. مۇشۇ قايسى قىلىقتىن بولغان بولسا، شۇ قىلىقنىڭكى ئاشۇ ئىپئەل ۋەزنىگە چۈشكەن ئاشۇ قىلىق شۇنىڭغا خاس. شۇ كەلسە ئاندىكى ئەمرنى بىلدۈرىدۇ، بولمىسا نېمە قىلمايدۇ؟ مانا بىلدۈرمەيدۇ دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. قارىغاننىڭ ئۆزى دېگەندەك نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىكى، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان بۇيرۇقلىرىنىڭكى ھەممىسى ئىللاكى بۇيرۇق شەكلىدە قىلىڭلار، ئېتىڭلار، مانىچۇ يەڭلار، يا مانا ناماز ئوقۇڭلار دەپ قىلغىنىچۇ يوق. مانا ئۇنىڭدىن باشقا، مانا بۇ نېمە بار؟ خەبەر لەپزىلەر بار. ئۇنىڭدىن باشقا بۇنىڭ تەرغىب قىلىدىغان يەرلىرى بار. ئۇنىڭ ئۈچۈن ماقامدا نېمە قىلىدۇ؟ ئۆزگىرەيدۇ. بۇنى قاراپ، ھە، ئاللا تائالا مانا بۇيرۇپتۇ. ئاللا تائالا مانا دېمەكچى ئىكەن. مانا شۇ تەكىتلەپ مۇنداق دەپتۇ. دېگەندىكى قىلىڭلار دېگەن گەپ بولىدىكەن، دېگەن نېمە قىلىدۇ؟ گەپچە چىقىدۇ. شۇڭا ما يەردە بۇ ئۇسۇل شاشىنىڭكى ساھىبى بولغان ئادەم، مانا ما كاتتا ئالىملارنىڭ گېپى مۇشتاق دەپ چۈشەندۈرسىمۇ، بۇ مۇشتاق دەپ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنە ماھال بولىدۇ. ئەمدى يەنە بىر بولمايدىغان گېپى. ماھال بولىدۇ دەيدۇ، شۇكى بولغاي بۇ ئەمرنىڭكى مەنىسى شۇدۇر، جەزمەن ئەمرنىڭ ھەقىقىتى ما سىيغا خاس بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ماھال. يەنى ئاللا تائالا پەقەتلا، يەنى بۇيرۇق دېگەن گەپ مۇشۇ ئەمر سىيغىسىدىن ئىبارەت بولغان، نېمە ئۇ؟ ئەمر بىلام، ئەمر بالام. مانا مۇشۇ سىيغىدىن ئىبارەت بولغان، مۇشۇ سىيغىلا خاس. بۇ سىيغىدىن باشقا سىيغىدا، مانا باشقا تىل ياكى باشقا سىيغىدا كېلىپ قالسا، ئۇ ئەمرنى بىلدۈرمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇنداق دېيىۋېرىش ئۆزى نېمە؟ ماھال. ئۇنداق بۇچۇ دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا گەپ قىلغۇچىدۇر ئەزەلدە بىزنىڭكى نېمىمىزدە، بىزنىڭ ئېتىقادىمىزدا. بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا ئاللا تائالا بۇرۇندىن تارتىپ نېمە دەيدۇ؟ مۇتەكەللىم دەپ ئاللا تائالانىڭكى بۇ سۈپىتىنىڭ ئۆزى سۈپىتى ئەزەلىي ۋە زاتىي دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئېتىقاد قىلغاندىن كېيىن زادى ئاللا تائالا بۇرۇندىن تارتىپ نېمە بارتى؟ مەخلۇقاتنى يارىتىشنىڭكى ئالدىدا تارتىپ مۇشۇنداق گەپ قىلىتتى. گەپ قىلىش ئەسلى ئاللانىڭكى زاتىچۇ بار. نېمە قىلىمىز؟ دەيمىز. مۇشۇنداقچۇ ئىشىنىمىز. ئەمدى ئاللا گەپ قىلىدۇ دېگەندىن كېيىن ئاللانىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە گېپى بار دېگەن گەپ بولىدۇ. ما مەۋجۇداتنى، مانا ئاينى، قۇياشنى، ئۇنىڭ ئاسمان، زېمىن ۋە ئۇنىڭ باشقا بارلىق نەرسىلەرنى، مانا ئىنسانلارنى، دېڭىز، قۇرۇقلۇق، ھايۋانلارنى، ئۇچار، ئۇچانسىز كۆز كۆرگەن ھەممىنى، مانا يارىتىشنىكى ئالدىدا ئاللا گەپ قىلدى دەيمىز. بىز گەپ قىلدى دەيمىز. ئەمدى گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە ئاللانىڭكى كالامىنىڭكى ئىچىدە نېمە بار يەنە؟ بۇيرۇق بار. بۇيرۇق بار. نەھىي بار، خەۋەر بېرىش بار ۋە خەۋەرنى تەلەپ قىلىش بار. ئەمدى خەۋەر تەلەپ قىلىش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ما مەۋجۇدات يارىتىشتىن بۇرۇن ئاللا تائالانىڭكى گېپىنىڭكى ئۈستىدە يەنى بۇيرۇق بار دېسەك، بۇيرۇق جەزمەن بولدى كالامنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىز مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سىيغىنىڭ، ئەمر سىيغىسى پەقەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بار. شۇ سىيغىنى بىلدۈردى بۇيرۇق. ئاي، ئىپئەل دېگەن گەپ بارسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مانا يارىتىشتىكى ئالدىدا ئاللانىڭكى ئىپئەل دېگەن گېپى بولىدۇ. ئىپئەل دېگەن گەپنىڭ ئۆزى نېمە گەپ؟ بول، كۇن، بەيا كۇن، كۇن دېگەن گەپ بولىدۇ. كۇن دەپ بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ يەنى يارىتىشتىكى ئالدىدا كۇن بارتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە كالامنىڭ ئىچىدە بارتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمىدى؟ ۋۇجۇد چىقمىدى دېگەن بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ بۇيرۇقى ئىناۋەتسىز، يەنى تەسىر قىلمىغان بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەگەر ئاللانىڭكى بۇيرۇقىنىڭكى ئۆزىنى مۇشۇ ئەمر سىيغىسىدىن ئىبارەت بولغان بۇ سىيغە خاس دەپ قويساق، مۇشۇ خاتالىقچۇ چىقىدۇ. خاتالىقچۇ چىقىدۇ. يەنە ماھال بولىدۇ. بۇ سىيغىنىڭكى مەۋجۇت بولۇشى ئەزەلدە نېمە؟ ماھال. قەتئىيچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەزەلدە، ئەزەلدە مۇشۇنداق بولمىغاندىكىن، يەنى دېمەك، بۇ مەۋجۇداتنىڭ ئۆزى ئەزەل بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. بۇ نېمە مەۋجۇدات، بۇ نېمە كائىنات، بۇ ئالەمنىڭكى ئۆزى، بۇ نېمە ھادىسە. يەنى يېڭىدىن پەيدا بولغان ئاللانىڭكى بول دېگەن كۈچى ئارقىلىق، يەنى بۇيرۇقى ئارقىلىق ۋۇجۇدقا چىققان نەرسە. مانا بۇ نەرسىنىڭكى جەزمەن باشلىنىش نېمىسى بار، ۋاقتى بار بىزگە نىسبەتەن. باشلاش نېمىسى بار، بىر زامانى بار. ئانداق بولغاندىكىن بۇ بۇيرۇقنىڭ ئۆزى ئاللا تائالا بۇ قەدىمىي، قەدىمىي. ئاللانىڭ ئىپتىداسى يوق. ئەزەلدىن ئەزەلدە بار دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر بىز سىيغىنىڭكى ئۆزى پەقەت شۇ بار دېسەك كالامنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ يەنە شۇ، يەنە ئاشۇ يەردە بولۇپ قالىدىغان گەپ. بۇ نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. يەنە ماھال بولىدۇ. ھەم شۇكى بولغاي، بۇ بۇيرۇقنىڭكى مەنىسى شۇنىڭغا جەزمەن مۇراد، ئەمىر بىلەن بولغان ئامىرغا خاس بولىدۇ، مۇشۇ سىيغىغا دېگىنىمىز ماھال. يەنى بۇ يەردە بۇيرۇق دېگەن گەپ پەقەت شۇ شارى بولغان ئاللا تائالا يا پەيغەمبەر ئاللا تائالاغا، مانا ئاللاغا مۇشۇ سىيغىنىڭكى ئۆزى شۇنىڭغا خاس. بۇيرۇق قىلسا، چاغنىڭ ئۆزىدە مۇشۇ سىيغا بىلەن، يەنى بۇيرۇق، ئەمىر سىيغىسى. ئەمىر سىيغىسى كىم ئۇ؟ ئىپئەل. شۇنداق ئەمدى پەئەلە، ئىپئەل ۋەزنىگە چۈشىدۇ. مەيلى قايسى پېئىلدىن بولسۇن ياكى ئەمىر بىلەم، ئەمىر بالام دەيمىز. مۇشۇ سىيغىنىڭكى ئۆزىگە، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا تائالاغا مەن مۇشۇ نېمە بولىدۇ؟ مۇشۇ سىيغىنىڭ ئۆزى چىقسا، ئاندىكى بۇيرۇق بولىدۇ، بۇنىڭ باشقىسى بولمايدۇ دېگىنىمىز ئۇ نېمە ئۇ؟ يەنە ماھال. ئۇنى ئىچى ئۇنداقچە دېگىلى بولمايدۇ. چۈنكى مۇراد شارى ئۈچۈن. كىم بۇ شارى؟ ئاللا تائالا. مانا ئاللا تائالا ئۈچۈن بولغان بۇ يەردە مەقسەت، ئەمىر بىلەن بولغان مەقسەت قىلىقنى قىلىشتۇر، بەندىنىڭكى ئۈستىگە مانا قىلىقنى قىلىشتىكى ۋاجىپچۇ بولۇشىدۇر. نېمە بولۇشتۇر؟ مانا ۋاجىپچۇ بولۇشىدۇر. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، چۈنكى بىز يەنە ئاشۇ سىيغىنىڭكى ئەمرىنىڭ مەنىسى مۇشۇ سىيغىغا خاس دەپ قويساق، ئۇ چاغدا ماھاللىق چىقىدىكى. نېمە ئۈچۈن؟ چۈنكى شارىنىڭكى مەقسىتى نېمە؟ بۇ بەندىنىڭكى ئۆزىگە ما قىلىقنى ۋاجىپ قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ بۇيرۇق ئارقىلىق نېمە قىلمايدۇ؟ بىلمەيدۇ. ئۇنى بىلدۈرمەيدۇ. مانا بۇنىڭ ئۈچۈن بىلدۈرمەيدۇ. مانا بۇ نېمىدۇر ئۇ؟ مانا بۇ بەندىنىڭكى ئۈستىگە قىلىقنىكى قىلىشتىكى ۋاجىپ بولۇش دېگەن. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى بۇ نېمىدۇر ئۇ؟ مانا سىناشنىكى مەنىسىدۇر بىزنىڭكى نېمىمىزدە، بىزنىڭكى ئېتىقادىمىزدا. بىزنىڭ ئېتىقادىمىزدا، يەنى دېمەك، مۇشۇ قىلىقنى قىلىشنىڭكى ئۆزى، يەنى ئىبادەت ۋە ھاكازا ئاللا بۇيرۇغان مۇشۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن قىلىدۇ؟ يەنى بۇ يەردە ئاللا تائالا جەزمەن قىلىڭلار دېمەكچى، بۇ يەردە دېمەكچى ئەمەس. بۇ يەردە بىز مەخلۇقاتلارنى نېمە قىلىش؟ بۇ يەردە سىناش. سىناش بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا مانا، سىيغىنىمۇ دەيدۇ، ئۇنى باشقىنى دەيدۇ، مانى قىلىپ بېقىڭ دەيدۇ، ئۇنىڭ ئۈچۈن مۇكەللەپ قىلىدۇ، قىلىپ مۇشۇنداقچۇ قىلىپ باقىدىغان گەپ. بۇ يەردىكى بۇيرۇقنىڭكى ھەممىسى بىزنى سىناشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىچۇ ئاساس كۆرسىتىدۇ. يەنى بۇنى مەقسەت قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى مەن ئادەملەرنىڭ ئۆزىنى، پۈتكۈل كائىناتنى، مانا ھەممىنى يارىتىپ، نەق قىلىپ، تەل قىلىپ، مانا ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئىنساننى، يەنى ئادەم ئەلەيھىسسالامنى ياراتتىم. ياراتقاندىن كېيىن، مانا بۇنىڭغا قارىتا ئىنسان ماڭا شۈكۈر قىلامدۇ، قىلمامدۇ؟ مېنىڭكى بۇيرۇغۇمغا سۇنامدۇ، بۇيرۇققا مانا ئۇنامدۇ، ئۇنىمامدۇ؟ ئۇ چاغدا مەن يارىتىپ قالدىم، مەن ئۆزۈم ئىش قىلدىم، مەن دەمدۇ ياكى مەن قارشى چىقامدۇ؟ مانا بۇنى نېمە قىلىش؟ مەقسەت قىلىش. بۇ يەردە بىز ئاللا تائالا مانا بۇيرۇق قىپتۇ، مانى قىلدۇق، ناماز ئوقۇدۇق، زاكات بەردۇق، ئۇنى قىلدۇق، بۇنى قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى، ئانى قىلمىدۇق، مانى قىلمىدۇق دېگەن ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاغا بۇنىڭكى پايدىسى يوق. بۇنىڭ نېمىسى يوققۇ؟ پايدىسى يوق. پەقەت شۇ ناماز ئوقۇ، زاكات بەر، ھارام ئىشنى قىلما دېگەن ئاشۇ بۇيرۇقنىڭكى ئۆزى. يەنىكى سەن مېنىڭكى بەندەم. سەن مېنىڭكى بەندەم. ئانداق بولغاندىكىن شۇ بەندە بولۇش ۋە قۇل بولۇشتىن ئىبارەت بولغان نەرسىنى سەن قىلامسەن، قىلمامسەن دەپ، مانا ئاشۇ بۇيرۇقنىڭكى ھەممىسى بۇ سىناشتىن ئىبارەت دەيمىز. سىناشتىن ئىبارەت بولغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرىئەتتە بۇيرۇلغان بۇيرۇقلارنىڭكى ھەممىسى بۇ سىيغە بىلەن باغلىق. پەقەتتە قىل دەپ بولمىسا، ئۇ بۇيرۇقچۇ چىقمايدۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرىچۇ بولمايدۇ. بۇ سىناق بولغاندىكىن، سىناقنىڭكى ئۆزى مانا بۇيرۇماي تۇرۇپ كېلىپ قالىدۇ. قانداق كېلىپ قالىدۇ مانا؟ بىر ئادەم مانا ئاغرىپ قالىدۇ، ئۇ ئىش بولىدۇ، قىيىنچىلىق ئۇچرايدۇ ۋە ھاكازا ئىش. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ سىناق. بۇچۇ شۇ. ۋە جەزمەن ۋاجىپ سابىت بولدى، ۋۇجۇب ما سىيغىسىمۇ بىر مۇنچە ئىبادەتلەرنىڭكى ۋاجىپ پەرز ئىكەنلىكى، ما سىيغىسىمۇ، يەنى قىل دېگەن مۇشۇ ئەمرنىڭكى سىيغىسى بىر نەچچە ئەمەللەرنىڭ ئۆزى سابىت بولدى ئەمەسما؟ قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا ناھايىتى جىق بۇ توغرۇلۇق. مانا، مانا دەيدىغان بىرسى. ئايا ئەمەسمۇ؟ شۇنىڭكى جەزمەن شەن ۋاجىپ بولىدۇ ئەمەسمۇ ئىمان ئېيتىش؟ ئاندا بىر كىشىگە يەتمىدى ئۇ كىشىگە دەۋەت. مانا سەمئىنىڭكى كېلىسىز. يەنى دەلىلى نەقلىي بولغان قۇلاق ئارقىلىق ئاڭلايدىغان، مانا دەلىلى يەتمەي تۇرۇپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇرئان نېمىسى دەۋىتى يەتمەي تۇرۇپ، ئەقىل بار ئادەمنىڭ ئۆزىگە ئىمان ئېيتىش نېمە دەيمىز؟ ئۇنىڭغا ۋاجىپ دەيمىز. بۇ يەردە ۋاجىپ بولۇشنىڭ ئۆزى، مانا ئاللا تائالانىڭ بۇيرۇقى قانداق كەلدى بىزگە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا چۈشۈش، شۇ ئارقىلىق ۋەھىي بىلەن بىزگىچۇ يېتىدۇ. شۇ ۋاقىت ئۆزى نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ئۆزى مانا ئۇ ۋەھىيچۇ يەتمەپتۇ. دەۋەتچۇ يەتمەپتۇ. يەنى شۇ ئادەمنىڭكى ئۆزىگىمۇ ئاللا تائالا ئۇ يەرگە نېمە قىل دەيدۇ؟ يەنى بولمىسا ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئىمان ئېيتىش ۋاجىپ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئەقىل ھەممە نەرسە بولغاندىكىن مېتىرەپ ئۇنى ئەقىل بىلىپ بەردى. مانا بەرگەندىكى بۇ ئېتىبارى بىلەن مانا ئۇ ئادەمنىڭكى زادى ئاللا بار بىر ئىكەن، بىر كۈچ باركەن دېگەنلىكى نېمە ۋاجىپ. ۋاجىپ بولۇش نەدىن كەلدى؟ بۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئالاغىمۇ نېمە قىلىڭلار؟ ئىمان ئېيتقۇسى بويىدا بۇيرۇڭلار، مۇنداق قىلىمەن، بۇ ئىمان ئېيتسۇن دېگەن نېمە يوق. مانا ئايەتچۇ ئوپئوچۇق يوق. بۇ يەردە ئايەت نېمە يەردىدۇ؟ يەنى سىلى يەتكۈزۈڭلار. يەتكۈزۈش ئارقىلىق ئاندىن كېيىن بۇلۇغ ۋاجىپچۇ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەتمىگەن ئادەملەرگىچۇ، يەتمىگەن ئادەمنىڭ ئۆزىگىمۇ ئىمان ئېيتىش ۋاجىپتى. مانا مۇشۇ ۋاجىپ بولغان ئەمەللەرنىڭ ئۆزى، مانا ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدىكى قىلىڭلار دېگەن بۇيرۇق يەتمىسىمۇ، مانا يەتمىگەن ۋاقتى ئۆزىدە ھەر قانداق بىر كاپىر، ھەر قانداق مۇشرىك بولۇپ قالىدىكەن، بۇنىڭكى گەدىنىگە مانا ئىمان ئېيتىش ۋاجىپ. مانا مۇشۇ ۋاجىپنىڭ ئۆزى بۇ قۇرئانى كەرىمدىكى يەتمىگەن ئادەمگە قىلىش دېگەن گەپچۇ يوق. بۇ يەردە نېمە بولغان بولىدۇ؟ يوقچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ توغرىدا مۇنداق دەيدۇ ئەمدى. دېدى ئاللا تائالا. ئەمدى بۇ يۇقىرىدا نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا ئىنساننى ياراتتى. ئىنساننى پۈتكۈل كائىناتنىڭ خوجىسى قىلىپ، ئەڭ ئالىي مەخلۇق قىلىپ ياراتتى. مەخلۇق يارىتىپ، ئىنساندىن باشقا بارلىق نەرسىلەرنىڭكى ئۆزى ئىنسانىيەتكە خىزمەت قىلىدۇ. بىۋاسىتە ياكى ۋاسىتە بىلەن. يەنى بەزى نەرسە بار، بىزگە زىيان قىلىدۇ، ئۇنداق ئەمەس. شۇ نەرسىنىڭكى ئاشۇنداق يارىتىلىشتا جەزمەن بىر ھېكمەت بار. شۇ ھېكمەتنىڭكى سەۋەبىدىن ئاللا تائالا ئاشۇنى يارىتىپ، مانا شۇنىڭكى ۋاسىتىسى بىلەن مانا ئىنسانىيەتكە كېلىدىغان بىر زەرەرنىڭكى ئۆزىنى ئايارچە ئېلىپ قالماقچى. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى ئاللا تائالا؟ بۇنىڭ ئۈچۈن ياراتتى، يەنى مۇشۇنداق نېمە قىلىپ. ئۇنىڭدىن باشقا ئىنسانلارغا يەنە ئالاھىدە ئىمتىيازلىق ھېچقانداق بىر مەخلۇقاتتا يوق. بىر ئىمتىيازنى بەردىكى، ئۇ ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى بولغان نېمە ئۇ؟ ئەقىل. ئەقىل، تەپەككۇر. بۇ ھېچقانداق مەۋجۇداتتا يوق. نى جانلىق، نى جانسىز نەرسىچۇ يوق. مانا بۇ ئېشەكتە يوق، كالىدا يوق. شۇڭا بۇ ھايۋان. ئىنسانچۇ؟ ئىنساننى ئىنسان قىلغان ئاللا تائالا بۇ ئىنسانغا ئاجايىپ نېمەت قىلىپ بەرگەن بىر ئەقىل بار. مانا مۇشۇ ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ئىنسانلارنىڭ ئۆزىگىمۇ، شۇ بەزى ئالىملار دېگەندەك تۆۋەندە كېلىدۇ، ئەنە، مانا مۇشۇ قاراپ جەزمەن ئاللانىڭكى بار ۋە بىر ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. مانا بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ بۇنىڭغا قاراپ ئەگەر ئۇقتۇرمىغان بۇ ئادەم ئىمان ئېيتمىغان بولسا جازالىنىدۇ. شۇڭا ئۇلار نېمە كىرىدۇ؟ دوزاخقا كىرىدۇ ئەنە. نېمە ئۈچۈن سەن ئەقىلىڭنى ئىشلەتمىدىڭ دەپ. ئۇنىڭدىن باشقا ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلەرنى ئەۋەتىدۇ. ئەۋەتىش نېمە ئۈچۈن؟ ئەۋەتىشى بۇ ئەسلىتىش، فەزەككىر دەپ كېلىدۇ. ئەسلىتىش شەكلىدە بولىدۇ. ئەسلىتىش شەكلىدە بولغاندىن كېيىن سېنىڭكى ئەسلى پىترىتىڭدا، خىلقىتىڭدا، يارىتىلىشىڭدا بار. سەن بۇنى دۇنيانىڭ ئىشى ۋە شەيتانلارنىڭ ئىشى بىلەن سەن ئۇنتۇلۇپ قېلىۋاتىسەن. ما پەيغەمبەرنىڭ ئۆزى شۇ ئەسلىڭدە بولغان نەرسىنى قايتىدىن ئەسلىتىپ، ۋۇجۇدىدا بولغان نەرسىنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ، شۇڭا ھەر دەۋر، ھەر ۋاقىتنىڭ ئۆزىگە لايىق ھەر بىر مىللەتكە مانا نېمە قىلغان، تارىخ بويىچە بىر پەيغەمبەر شۇ ئەۋەتكەن. بۇ نېمە قىلدى شۇڭا؟ بۇنى رەھمەت دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا ئىنسانىيەتكە رەھمەت، پەيغەمبەر ئەۋەتىشى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ۋە ما ئەرسەلناكە ئىللا رەھمەتەن لىل ئالەمىن. ئاللا نېمە قىلىپ؟ رەھمەت قىلىپ. بۇ رەھمەت قىلىپ دېگەن گەپ. رەھمەت قىلىپ قالدى، ئىچىنى ئاغرىتىپ. بۇ ئىنسانلارغا شۇنداق بىر نېمەتنى بەرسەممۇ ئەقىلدىن ئىبارەت بولغان بۇنى بىلەلمىدى. ئەسلى بۇلارغا ئازاب قىلىپ يوقىتىلىش كېرەك. بۇنداق قىلماي ئاللا بوپتۇ دەپ، يەنە بۇنى ئىچى ئاغرىتىپ، ئاتايىت يارىتىپتىمەن دەپ، مانا ئاللا كاتتا مەخلۇق دەپ، يەنە بۇنى قارىتىپ ئاللا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمە قىلدى؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى دەيمىز. مانا مۇشۇنىڭغا قاراپ مانا نېمە بولىدۇ مانا؟ ئەگەر مۇشۇنىڭغا قاراپ مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مەن ئاڭلىماپتىمەن، ئۇقماپتىمەن دېسە، ئۆزرىچۇ مەقبۇلچۇ ئەمەس. شۇڭا كاپىرلارنىڭكى ھەممىسىنىڭكى دوزاخقا كىرىشلىك سەۋەبچۇ مانا مۇشۇ. ئەي، مەن ساڭا ئەقىل بەرمىدىمۇ؟ سەن ئۇقمامسەن؟ نېمە ئۈچۈن بىلمەمسەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئاللا تائالانىڭكى مۇشۇنداق ئىنسانلارنى مەجبۇر، يەنى مۇشۇنداق پەيغەمبەر ئەۋەتىپ مەجبۇر ئەمەس. بۇ ئۆزىنىڭكى پەزلى. پەزلى بولۇپ رەھمەت قىلىپ ئىنسانىيەتكە مۇشۇنداق پەيغەمبەرلەرنىچۇ ئەۋەتكەن. ھە، بۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مانا ئاللانىڭ ئازابلايمەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەگەر بۇيرۇق يەتمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇيرۇق يەتمەكلىك بولمىسا، مانا بۇ يەردە ئۇ ياق قىلماقلىق بولمىسا، كەتمىگەن يەرنى ئازابلىماسلىق كېرەك. ئۇنداق قىلماي، ئاللا نېمە قىلىدۇ؟ ئازاب. بۇ يەردە ئەمدى ئىللاكى مۇشۇنداق قىلىڭلار دېگەن ھېچقانداق بىر يەر يوق بولمىسا. ئۇنداق بولغاندىكىن بۇيرۇقنىڭ ئۆزى پەقەت بۇ سىيغىچۇ بولمايدىكەن دەيدۇ. دېدى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ بۇ مەزمۇندا، ئەمدى ما ئادەم ئىمام ئەزەم دەپتۇ، لېكىن بۇ گەپنىڭ ئۆزى ئىمام ئەزەمدىن رىۋايەت قىلىنمىغان دەيدۇ ئەمدى. دېدى ئىمام ئەزەم، ئەگەر پەرزەن ئاللا تائالا بىر ئەلچىنى ئەۋەتمىگەن بولسا ئىدى، جەزمەن ۋاجىپ بولاتتى ئەقىل ئىگىلىرى، ئەقىل كىشىلەرنىڭكى ئۆزىگە ئاللانى ئۆزىنىڭكى ئەقىلى بىلەن تونۇشنىڭكى ئۆزى نېمە ئىدى؟ ۋاجىپ ئىدى، دەپ، مەن مۇشۇنداق نېمە دېگەن، دېگەن دەيدۇ. ئەمما ئەمدى بۇ ئۇسۇل شاھى ساھىب بولغان ئادەم بۇ گەپنى مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. لېكىن باشقا ئالىملار بۇ گەپنىڭ ئۆزى ئىمام ئەزەم دېيىلمىگەن، رىۋايەت قىلمىغان. بۇ گەپنىڭ ئۆزى مۇئتەزىلىنىڭكى نېمىسى ئۇ؟ ئېتىقادى. مۇئتەزىلىنىڭكى پىكرى. چۈنكى مۇئتەزىلە ئەقلانىيەتچىلىك. بۇ مۇئتەزىلىنىڭكى ئۆزى مانا بۇ ئەسلىدە بۇ ئىپتىدائىي، يەنى شۇ، نېمىنى، ساھابىنىڭكى سەلەپ زامىنىدا تارتىپ چىققان بىر پىرقە. ھەسەن بەسرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رەھىمەھۇللانىڭ زامانىدا، تابىئىننىڭكى زامانىدا ئاللىباقاچان چىققان بىر پىرقە بۇ. بۇنىڭكى پىرقىسىنىڭ ئۆزىدە قۇرئان ھەدىس تۇرسا، بىز بۇنىڭكى ياخشى ياكى يامان ياكى گۇناھ، گۇناھ ئەمەس ئىكەنلىكىنى ئۇقۇشتا ئەقىلچۇ بىلىدۇ. قۇرئان بىلەن ئۇ ۋەھىينىڭكى ھېچقانداق ئالاقىسى يوق. شۇ يەردىن دەپ ھۇججەتنىڭ ئۆزىدە مانا بۇچۇ چىققان. بۇ چىقىپ، مانا مۇئتەزىلىنىڭكى، مانا بۇ، ئەڭ كاتتىسى بولغان، يەنى بۇ، ئاتا ئىبنى راباھ دەيمىزمۇ، نېمە بۇ؟ نېمە ئېيتەمدى؟ ئادەم شۇتى. بۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭ سورۇندا، ئەسلى شۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا سورۇندا شاگىرت بولۇپ دەرس ئوقۇيتتى. دەرس ئوقۇغاندىكى بۇ يەردە شۇ گەپكە قارشى بۇ يەردە گەپ چىققاندىكى شۇنىڭ بىلەن ھەسەن بەسرى رەھمەتۇللا جەزمەن بۇ چىقىۋەتكەندىكىن، ئۇ گەپكە توغرا بولمىغاندىكىن، ھەسەن بەسرى رەھمەتۇللا رەددىيە بېرىپ، بۇنىڭ بىلەن ئاندىكى چىقىۋەتكەندىكىن، شۇنىڭ بىلەن بىزنىڭكى مەجلىسىمىزدىن جەزمەن بىتەرەپ بولدى. ئىئتەزەلە ئەنھا، ئەننا دەپ، مۇشۇ گەپنى دەپ، شۇنىڭ بىلەن ئاشۇ تەرەپتىكى ئىنسان مۇئتەزىل، مۇئتەزىل بىتەرەپ بولغۇچى، ئەھلى سۈننە ۋەل جامائەت پارچىلىنىپ چىققۇچى دېگەن مۇشۇنداق بىر ئىسىمچۇ قويغان. مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا بۇ مۇئتەزىلنىڭ گېپى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز ئەمدى. ئاندىن كېيىن بۇنى مۇشۇنداق دەيدۇ، بۇ گەپنى ئىمام ئەزەمگە مانا رىۋايەت نىسبەت بېرىپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام ئەزەم يەنە، ھە، مۇشۇنداق دەيدىغان نېمىلەر بار، كۆز قاراشچۇ بۇ. بۇ دېگەندەك نېمە ئەمەس، بۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ئاللا تائالانىڭكى توغرا ئەقىلنى شۇنداق قىلغان. لېكىن ئەقىلنىڭكى ئۆزى قانداقكى ماۋۇ ماددىي بىر نەرسىدەك، ئۇنى بىر ئادەم باشقۇرۇپ تۇرمىسا، توغرا يەرسى تېپالمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن جەزمەن مېنىڭ ئەقلىم بار دەپ، ئەقىلنى بىۋاسىتە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەھىي ۋە سۈننەتنى ئۈستىگە قويۇۋېلىشنىڭ ئۆزى ئازغۇنلۇققا ئېلىپ بارىدۇ. ئازغۇنلۇققا ئېلىپ بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر بولمىسا، ئۇنى، كۆرسىتىپ بېرىدىغان ئەقىلنىڭ ئۆزىنىمۇ قانداقكى، مانا دۇنيادا بەزى ئىشلارنىڭ ئۆزىدىمۇ ئۇنىڭ ھەرقانچە كۈچلۈك بولسىمۇ، يەنە بىر ياردەمچىسى مۇنداق بولمىسا بولمىغاندەك، مانا ئەقىلنىڭكى ئۆزىگىمۇ توغرا خاتانى بىلىشتە جەزمەن ۋەھىيگە نېمىسى بار؟ ئېھتىياجى شۇ بار. ئەگەر ئۇنداق دېمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا ھازىر دۇنياغا قاراپ باقايلى. ھازىر 7 مىليارد ئەتراپىدىكى 6.5، 7 مىليارد ئىنسان ھەممىسى كاپىر. كاپىرنىڭ ئىچىدە ھازىر ئۆزىنىڭكى يېرىدە ياشاۋاتقان، بۇرۇن ئۇقمىسام، ھازىر ئۇقىمىز يەنى. ھەر ئىنساننىڭكى ئەقلىگە، نە ئىنساننىڭكى مەدەنىيىتىگە، نە ئەركەكلەرنىڭ، نە ئاياللارغا ھېچقانداق سىغمايدىغان مۇشۇنداق قالايمىقان ئىشنىڭكى ئۆزىنى مەدەنىيەت دەۋاتىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ھەممىمىز ئېتىقاد قىلىمىزكى، بۇنىڭكى ئەقلى بەك يۇقىرى تەرەپكە كېتىپ قالغان دەيمىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ما ماددىي دۇنيانىڭكى ئۆزىنى مانا ھۈنەر سەنئەت جەھەتتە، ھۈنەر كەسىپ جەھەتتە بۇ تەرەققىي قىلىپ كەتتى دەپ مۇشۇنى قاراپ ئۇنىڭغا بېرىۋاتىمىز. لېكىن ھازىرقى ئۇلارنىڭكى ئىنسانلىق ئەخلاقى شۇنىڭدەك ئەر-ئاياللىق ۋە ئۇنىڭدىن باشقا ئەر بىلەن ئەر، خوتۇن كىشى بىلەن خوتۇن كىشى دېگەندەك مۇشۇنداق ئىشلارغا قارىغان ۋاقىت ئۆزىدە، يەنى دېمەك، ئۇنىڭكى ئەقىلنىڭكى ئۆزى مانا توغرا جايغا ئاپىرالمايدىكەن. بۇنى نېمە دەيدۇ ئەنە؟ شۇ ئادەم ئۆزىنىڭ ئەركىنلىكى، ئازادلىقى، مانا قانداق قىلسا مەجنۇن دېگەنلىدەك بولغانلىقى ئۈچۈن، ھەتتا ئۆزى ئەگىشىپ تۇرۇپ، بۇنىڭغا قارشى چىقىپ، نارازى بولۇپ، مەن خوتۇن كىشى بولسام بولدى. مەن خوتۇن كىشى بولغاندىن كېيىن ئەر كىشى بولسام بولدى. ھەتتاكى ئۆزىگە ئۆزى مۇشۇنداق قىلىۋاتقان ئادەمنىڭ ھېچقانداق، يەنى ھايۋاندىن تارتىپ بۇنى كۆتۈرەلمەيدىغان، مەن مۇشۇنداق قىلغان ئۆزى توغرا، بۇ مەدەنىيەت دەپ قوبۇلچۇ قىلماقتا. مەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئۇلارنىڭكى ئەقلى نېمە ئىكەن؟ مەن ئەقىلنىڭكى ئۆزى بىلدۈرەلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا كاپىر، مانا ئەقىلنىڭكى ئۆزى، ئەگەر ھەم توغرا، ما تەرەققىيات دېگەن بۇ ھۈنەر. بىز شۇنداق چۈشىنىمىز، ھۈنەر، كەسىپ. بۇ كىم قىلسا شۇنىڭغا بېرىدۇ، ئىشلىسە شۇنىڭغا بېرىدۇ. چۈنكى بۇ قانۇنىيەت. وأن ليس للإنسان إلا ما سعى. ئىنسان نېمىنى قىلغان بولسا، تىرىشقان بولسا شۇنى بېرىدۇ. مەيلى كاپىر بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ. ئەمدى بۇنى تىرىشىپتۇ. تىرىشىشى ئارقىلىق مۇشۇنداق تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، ئۇنى سېلىشتۇرۇپ، مۇشۇنداق ھەر خىل سىناقنى ئېلىپ بېرىش ئارقىلىق يېتىپتۇ. بۇ يەتتى. ئەمما بۇ ئىشنىڭكى ئۆزىگە مۇسۇلمانلارچۇ يېتەلمىدى. بۇنىڭدا كەينىدە كېتىپ قالدى. ئەمما مۇسۇلمانلاردا يەنە بىر نەرسە باركى، نېمە ئۇ؟ ئىمان. ئىماننى مانا كۈچلەندۈرىدىغان نېمە؟ ئەقىل بار. مانا بۇنىچۇ قىلىدۇ. بۇنى ھەرگىز بۇنى قىلماڭ دېمەكچى ئەمەس. بۇنى قىلمىغاندىن كېيىن ئاللا ئۇ تىرىشقان قانۇنىيەتكە ئاساسەن ئۇنى بەرگەندىن كېيىن ئۇنى كېتىپ قالدى. بۇنى بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى پۈتۈن قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى ھەممىسى توغرىچۇ دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئەقىللىق دېگەنلىك ئەمەس. بۇ يەردە ئىشەنگەنلىك بۇ. ھەم ئىلىم جەھەتتە كەسپىي، يەنى نېمە قىلغاندىكىن بۇ شۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەملە قىلىنىدۇ بۇ ئىشنى شۇنىڭكى جەزمەن مۇراد ئەمر بىلەن، يەنى بۇيرۇق بىلەن بولغان مۇراد خاس بولىدۇ. مۇشۇ سىيغىغا دېگەن بۇ گەپنىڭ ئۆزىنى مانا بەندە ھەققىدە شەرئىياتتا، شەرئىي مەسىلىلەرنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ شەرئىي، يەنى پەرئىي مەسىلىلەرنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۇيرۇقنىڭ ئۆزى مۇشۇ سىيغىغا خاس. يەنى ئىپئەل دېگەن بۇيرۇققا نېمە ئۇ؟ خاس دەيمىز. ئەمما بۇ شەرىئەت بولغان باشقا مەسىلىلەرنىڭ ئۆزى بۇ خاسچۇ ئەمەس دەيمىز. ھەتتاكى بولمايدۇ. مانا رەسۇل مانا ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ. ھەتتاكى مانا ئاشۇ ئىپئەل دەپ بۇيرۇق بولسا، ئاندىكى شەرئىي مەسىلە بۇ ئاقىدىغان بولدى. بۇيرۇق بولغان بولدى، قىلمىساق بولمايدىغان بولدى. ھەتتاكى مانا بولمايدۇ مانا مۇشۇ گەپنىڭ جەھىتىدىن. پەيغەمبەرنىڭكى سۆزى، ئۇ پەيغەمبەرنىڭكى قىلىقى، پەيغەمبەرنىڭكى سۆزىنىڭكى قىلىقى، سۆزىكى ئىپئەلۇ دېگەن سۆزنىڭ ئورنىدا بولمايدۇ. بۇنىڭ پەرقى بار. شۇڭا ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق دېگەن بولسا، بۇ باشقا. قىلغان قىلىق بولسا، ئۇ باشقىچە بولىدۇ. بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ بۇيرۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىلدى. ئۆزى قىلىق ئارقىلىق، قىلىق ئارقىلىق قىلغانلىقى ئۆزىنىڭكى دەرىجىسى سۆزى قىل دېگەن دەرىجىگىچە بولمايدۇ. نېمە ئۇ؟ ئۇنىڭغا ئەگىشىمىز ۋاجىپ. بۇيرۇققا ئاغزى چىققان. ئەمما قىلغان قىلىقنىڭكى ئۆزىگە ئەگىشىش ۋاجىپ ئەمەس ھەممىسىگە. ھەممىسىگە نېمە ئەمەس، ئۇنىڭغا ۋاجىپ ئەمەس. شۇنىڭ ئىچىدىن مانا بۇيرۇقنى بىلدۈرگەن، يەنى مەزمۇن جەھەتتە تەئەببۇدىي، ئىبادەت، دىن جەھەتتە بولغان مانا شۇ قىلىقلارنىڭ ئۆزىگە بۇ يەرگە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئەگىشىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان ماڭدى، تۇردى، يېدى، ئىچتى. مەسىلەن، ئىنسان بولۇش ۋە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ياشاش، مانا ئەر كىشى بولۇش، شۇ دەۋرنىڭ ئۆزى ياشاش ئېتىبارى بىلەن ئۆزىگە لايىق بولغان بىر ئىشلارنى قىلىدۇ. مانا يەيدۇ، ئىچىدۇ، خوتۇن ئالىدۇ، ئۇنىڭدىن باشقا كىيىم كىيىدۇ. شۇ ۋاقىتتا ياشاۋاتقان كىيىملەرنىڭكى شەكىل پوستىنى شۇ ۋاقىتتا كىيىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بىزگە ئۇ يەرگە ئۇنىڭغا ئەگىشىش بىزگە نېمە ئەمەس، ئۇ مەجبۇرچۇ ئەمەس. ۋە لازىم كەلمەيدۇ. مانا شۇ پەيغەمبەرنىڭكى قىلىقىنىڭكى لازىم كەلمەيدۇ. ئۇنىڭكى ۋۇجۇبىغا ئېتىقاد قىلىش ۋاجىپچۇ كەلمەيدۇ. يەنى ۋاجىپ، مانا بۇ ھېلىقى، مانا قىلىقنىڭكى ئۆزىگە مانا ئېتىقاد قىلىش ۋاجىپ، زادى قىلمىساق بولمايدۇ دېيىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ ۋاجىپچۇ ئەمەس، لازىمچۇ كەلمەيدۇ. ۋە ئەگىشىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىلىقلىرىدا ھەممىسىدە ئەگىشىش نېمە ئەمەس، ۋاجىپچۇ ئەمەس. ئەگەش مۇتابىئەت قىلمىساڭ بولمايدۇ دېگەن گەپچۇ لازىم ئەمەس. قانداق قىلىمىز؟ شۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا خاس بولغان بەزى بىر ئىشلار بار. ھەم شۇ ۋاقىتتا ياشىغان، شۇ ۋاقىتتا ئۆزى يېگەن، شۇ جەمئىيەتتە ياشاۋاتقان قىلىقلارنى قىلىۋاتقان، شۇ ئېتىبار بىلەن مەسىلەن تۆگە مىندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەسىلەن، ئات مىندى ۋە قىلىچنى تۇتتى. مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىدام دەيدۇ، ئەنە ئاشۇنى يېدى. ئاپىرىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىيىۋاتقان كىيىم-كېچەكلىرى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى قىلغانتى، ئاندا ئۇندىكى بىز بۇنى قىلىشىمىز كېرەك دېگەن شۇ لازىمچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بىز ما دىن بىلەن ئۆرپ-ئادەت ۋە ئىنسانلارنىڭ قىلىقىدىن ئىبارەت بولغان ئىككى نەرسىنى ئۆزىنى ئايرىشىمىز كېرەك. ھازىر ئايرىۋاتماي، قانداق بىر ئادەم مۇسۇلمان بولسا، ھەممىسى ئىسلام دىنىغا ئوخشايدۇ دەۋاتىدىغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمان بولغان ئادەملەر ھەممىسى پەرىشتە بولمىغاندىن كېيىن بەزى خاتا ئىش قىلىپ قالسا، بۇنى ئاندىن كېيىن بۇنى تۇتۇۋېلىپ ئاپىرىپ، يەنى نىپاق، قەلبى كېسەل ئادەمنىڭ ئۆزى دىنىمىزغا ھاقارەت قىلغان، كەمسىتىدىغان مۇشۇنداق ئادەملەرچۇ بۇ. بار، بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. گەپ شۇنىڭ ئەمەستۇر، ۋاجىپ بولىدۇ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىش مۇۋازىبەتتە. مۇۋازىبەتتىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىشنى داۋاملىق قىپتۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ قىلىققا ئەگىشىش ۋاجىپ، ئۇ چاغدا نېمىنى بىلدۈرىدۇ؟ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. ئۇ چاغدا نېمىنى بىلدۈرىدۇ؟ ۋۇجۇب، پەرز ئەمەس، ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. شۇڭا ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە مانا بۇيرۇلغان مەمۇراتنىڭكى ئىچىدە، يەنى شەرئىي ئىشلارنىڭ ئۆزىدە شۇڭا پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب چىقىشى شۇ. قالغانلار نېمە دەيدۇ؟ قالغانلارنىڭ ئۆزى ۋاجىپ يوق دەپ ئىشلىتىدۇ. ۋاجىپ بىلەن پەرز بىر دەپ. ئەمدى يەنە ۋاجىپ بولىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلىققا ئەگىشىش، مانا ئىختىساسنىڭ دەلىلى يوق ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىشنى قىلىدىكەن. ئۇنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس دەپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا بىز ئەگىشىش ۋاجىپچۇ بولمايدۇ. مانا شۇ بولمىغان ۋاقتىدا ئاندىن كېيىن قالغان پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىققا ئەگىشىش ۋاجىپ داۋاملىق قالغان بولسا. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى قىلغان ئىشلىرى نېمە؟ كېچىسى قوپۇپ تەھەججۇد نامازى ئوقۇش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمىتى ئۇ؟ خاستى. پەرزتى. ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە پەرز ئەمەللەر بار. شۇنىڭدەك، مانا تۆتتىن ئوشۇق توققۇز خوتۇن ياكى 11 دانە ئايالنى ئېلىش. بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى ئۇ؟ خۇسۇسىيەتلىرى. مانا مۇشۇ كەلگەن ۋاقىتتا ئۆزىدە بىزگە ئۇنىڭغا ئەگىشىش نېمە ئەمەس؟ ۋاجىپ ئەمەس. ۋاجىپچۇ ئەمەس. مانا مۇشۇنداق داۋاملىق بولمىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خاس بولمىغان، مانا شۇ ۋاقىتتا ئۆزى ياشاپ قىلغان بەزى بىر ئىشلىرى بولمىغان، مانا مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە بىزگە ئەگىشىش ۋاجىپچۇ ئەمەس. ئەمما ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى داۋاملىق قىپتۇ. مانا ئىبادەت، يەنى دىن جەھەتتە، ئاللا تائالا بۇيرۇغان جەھەتتە بۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ ئەمەلنىڭكى ئۆزىگە ئەمەل قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇ چاغ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن، دېمەك، ما يەردىكى بۇيرۇقنىڭكى ئۆزى، يەنى ئەمر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن، مانا ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن ئەمدى ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ. ۋاجىپ بولغاندىن كېيىن شۇ ئېتىبارەن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇيرۇق ئاندىكى بۇنىڭغا كېلىپ، قىل دېگەن بۇيرۇق بۇ چاغدىچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان مەسىلىلەرنىڭ ئۆزىدە بۇچۇ كەلمەيدۇ. ئەگەر بار دەپ قالساق، يەنە يۇقىرىقى گەپتەك، مانا ئاللانىڭ كالامىنىڭ ئىچىدە بۇيرۇق بار. ئۇنداق بولغاندا قەدىم تارتىپ بار دېگەن گەپ بولىدۇ. ۋاھالەنكى، ئاللا تائالا ياراتقان ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى مانا نېمە قىلدى؟ ئۇ يېڭىدىن پەيدا بولغان نەرسە، ئۇنىڭ ئىپتىدائىسى بار. مەسىلەن، ئىنساننىڭكى يارىتىلىشىدىكى ئىپتىداسى بار، باشلىنىش دەۋرى بار. ئۇ كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىدا ھېچقانداق ۋاقىتىمىزدا ئادەم ئەلەيھىسسالام ئۇنىڭكى ئالدىدا بار بولغان بىرەر بىر مەخلۇقتا تەرەققىي قىلىپ ئۆزگىرىپ كەلگىنىچۇ يوق. ئۇنىڭ دېمىز يوق، ئۆزگىرىپ كەلگىنىچۇ يوق. مانا بۇنىڭدا قۇرئانى كەرىمدە «ۋە ئىز قالە رەببۇكە لىل مەلائىكەتى» دېگەن ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەت بولغاندىن كېيىن پۈتكۈل يەر شارىدىكى ئىنسانلارنىڭكى مانا پەيدا بولۇش دەۋرىنىڭكى باشلىنىشى ئادەم ئەلەيھىسسالام بىلەن بولدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. بۇ يەردە نەچچە مىليون يىل دەۋالامدۇ، نەچچە تىرىليون يىل دەپ، ئۇ يەردە مايمۇننىڭكى ھەر خىل شەكىلدە ئەكىرىپ، مۇشۇنداق سۇ دەۋرى بولغان، مۇشۇنداق ھو دەۋرى بولغان، مۇنداق بولغان دەپ، مۇشۇنداق كىنو ۋە چىزگى فىلىم، كارتون فىلىملىرىنى ئەكېلىش ئارقىلىق بىزنىڭكى بالىلىرىمىزنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇلار زەھەرلەۋاتىدۇ. زەھەرلەپ، ھە، ئىنسان دېگەن مۇشۇ تەرەققىي قىپتىكەن، مۇشۇنداق بوپتىكەن، ھاۋا مۇشۇنداق بوپتىكەن، ئانداق توغرا. ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرى ئاشتاق بولدىمۇ، ئۇ بىزگە نامەلۇم. لېكىن ئۇنداق بىر ئىشچۇ بولمىغانلىقى نېمە؟ مۇئەييەن. نېمە ئۈچۈن ئۇنداق بىر خىيالى بۇ؟ ئۇنىچۇ ھېچكىم بىلمەيدۇ قانداق قىلغانلىقىنى. ئەمما ئادەم ئەلەيھىسسالامنى يەر شارىنىڭ ئۆزىدە، يەنى يەر شارى ھەممە نەرسە يارىتىپ، تەق ھەممە نەرسە ئەكىرىپ، ئاندىن ئادەم ئەلەيھىسسالام ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن، دېمەك، ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىشىنىڭ ئۆزى جەزمەن مۇئەييەن بىر ۋاقىت بار. بۇنىڭ تارىخى يوق. ئەمما ئىسلام دىنىمىزدا ئادەم ئەلەيھىسسالامنىڭ تارىخىنىڭكى ئۆزى، يارىتىشىنىڭكى ئۆزىنى 7-8 مىڭ يىل ئەتراپىدىچۇ بۇنى ھېسابلايدۇ. بۇ ئېنىق ئەمەس. بۇ ئېنىق ئەمەس. بۇنى قانداق ھېسابلايدۇ؟ تارىختا بولغان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى، بولۇپمۇ قۇرئانى كەرىمدە دېيىلىۋاتقان پەيغەمبەرلەرنىڭكى ما ئىلمىي ھەقىقەتكە بۇنىڭغا تايىنىپ تۇرۇپ، بۇنىڭغا ئاساسلىنىپ مۇشۇ ھۆكۈمنى چىقىرىدۇ. قالغانىدا نەچچە مىليون يىلمىش، ئانداقمىش، مانداقمىش دېگەن گەپنىڭ ئۆزى پەقەت خىيالىي. بۇنى ئىلمىي دەپ كەتتى تېخىمۇ. ئىلمىي نېمە؟ نېمە بىلەن ئىلمىي بولىدۇ؟ ئىلمىي دېگەن نېمە؟ ئىلمىي دېگەن گەپنى ئاغزى دېۋاتسا ئىلمىي بولامدا؟ ئىلمىيسى بولمايدۇ. پەقەت 1000 يىل، نەچچە مىليون يىل، نەچچە مىليارد يىلنىڭكى ئالدىدا مانداق بولۇپ كەلمىش دەپ، بۇ يەردە كىتابنى يېزىپ مانداق قىلىپ قويسا، بىرسى قوپۇپ، ۋاي شۇنداق، نېمە قىلدى بۇ؟ يا بىر يەر شۇ يەردە بىر دەپ بەردى بۇ، نېمە قىلدى بۇنى؟ بۇ دەيدىكى، ئاسار ئەتىقە نەرسە كېرەكلەرنىڭكى مۇشۇنداق ئەتىقە قىسقا، يا ساقلىنىپ قالغان مۇشۇ نەرسىگە قاراپ مۇشۇنداق، ھە، بىر نەرسە ماددىغا قاراپ مانچە يىل بىلگىلى بولامدۇ؟ ھە، ماقۇل بىلگىلى بولغاندۇ. نەچچە مىليون، نەچچە مىليون دېگەن بىلەمدا؟ بىلمەيدۇ. بۇ پەقەت خىيالىي، پەقەت گۇمانىي. بۇنىڭكى ھېچقانداق نېمە يوق، ئاساسى يوق. پەقەت نېمە قىلىدۇ دەيدۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، پەقەت ئىن يەتتەبىئۇنە ئىللا زەن. بۇلار پەقەت گۇمانغا ئەگىشىدۇ. گۇمانغا ئەگىشىدىغان نەرسە شۇ تەبىئىي پەننىكى، ئىجتىمائىي پەننىكى، تارىخ كەسپىدە ئىنسانىيەتنىڭ پەيدا بولۇش مەسىلىسى ئۈستىدە مۇنى قىلىۋاتىدۇ. بۇنى ئاندىن كېيىن بۇلار ئىلىم دەپ ئوقۇتۇپ، ئىنسانىيەتنى ھەممە زەھەرلەۋاتىدۇ. مانا مۇشۇنىچۇ، ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەردىكى ئەمىر، ئىسلام دىنىمىزدىكى ئەمىر، مانا مۇشۇ يۇقىرىدا دېيىلگەن، مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان ئەمىركى، يەنى شەرئىيەت مەسىلىسى بولغان ئەمىرنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئۇنىڭ ئۈستىدىكى پۈتۈن، يەنى ئۇ نەرسىنىڭ ئۈستىدە توختالمايمىز. بۇ يەردە خاس ئەمىرچۇ بولغان بولىدۇ، بۇيرۇق بولغان بولىدۇ. يەنى بىز چۈشىنىشتە مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىمىز دەيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.